السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے سارے دوستاں دی؟ میں تہاݙا اپݨا پیارا بھرا فیض رسول کھوکھر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ ویورز، ݙیہدے پئے ہو اساں سارے دوست، ݙیہدے پئے اے سارے ماما آصف ہوݨی سارے، اے استاد ساݙا وݙا نیٹ مین، او سامݨے ساݙے بزرگ ملک زبیر صاحب تے ملک جاوید بھانگری صاحب سی ساݙے بزرگ۔ اساں ایں ٹائم ویندے پئے ہیں والی بال دے میچ تے، اور میچ ہے مہر عمران لئیے وال تے کاشی تونسہ کلب۔ ویورز، اڄ اساں آئے ودے ہیں لینڈ کروزر تے، تے ݙیہدے پئے ہو سو مناظر ٻاہروں دے، اساں ویندے پئے ہیں جلال پور پیر والے۔ ماشاءاللہ، کجھ ہی دیر تک اساں موٹر وے تے چڑھ ویسوں۔ اساں پہنچ ڳئے ہیں شیر شاہ کولوں تے ویندے پئے والی بال دے میچ تے۔ اڄ ونڄ کے تہاکوں میچ ݙکھیندے ہیں انشاءاللہ۔ بڑا ہی وی آئی پی ماحول۔ ویورز، ݙیہدے پئے سو خان بابا کسینو تے ایں ٹائم اساں کراس کریندے پئے۔ ماشاءاللہ، ملتان کتنا ہی سارا پیارا سوہݨا شہر۔ ماشاءاللہ سئیں۔ انشاءاللہ موٹر وے تے چڑھدے ہیں، تہاکوں موٹر وے دا منظر وی ݙکھیندے ہیں۔ ݙیہدے پئے سو خان صاحب اپݨی ویڈیو بݨیندے کھڑے تے اساں اپݨی ویڈیو سٹارٹ کیتی ہوئی ہے۔ انشاءاللہ ملدے ہیں نیکسٹ موٹر وے۔ ویورز، آ ڳئے ہیں موٹر وے دے اُتے۔ ایں ٹائم سارے دوست خوش باش ہیں، اساں چڑھی ودے ہیں اڄ وݙی گݙی تے، یعنی چھت کھلدی ہے، ݙٹھی وے؟ یعنی اُتے جھاڑی فل ہے۔ ݙیکھو اڳوں کیا بݨدے، بارش آندی ہے، کیا بݨدے۔ ملک زبیر صاحب چلائی ٻیٹھن، انہاں دے استاد توقیر صاحب ہوݨی ݙٹھے ویسے قابل ٻہوں ٻیٹھے ہن میݙے اُتے۔ اے گوپانگ صاحب ایݙو، پچھوں نویں نکور چہرے۔ ماما آصف صاحب ہوݨی۔ ابا انہیں کوں آکھ میکوں سبسکرائب کرن تے لائک کرن۔ ہاں، صحیح کر کے۔ ہاں۔ ویورز، چندر ݙیکھو، ہیں گانا تاں سݨوا، رات ہے ستارے ہن۔ تے میں ہمیں کو ول سچیندے سچیندے، سچیندے اڄ کتنی گزر رات ڳئی اے۔ سڄݨ چھوڑ ڳئے ساکوں روندا، سڄݨ چھوڑ ڳئے ساکوں روندا، خوشیاں دی بھل کیڑھی تھئی اے۔ استاد زبیر ہوݨی گاݙی منڈی ٻیٹھن خان صاحب۔ ویورز ہݨ ایجنٹ لائک نہ کرو، بس تہاݙی اپݨی مرضی ہے پچھے۔ اساں دے گݨ تاں کتھاں کتھاں کیتی ویندے ہیں۔ ویورز، ماشاءاللہ پہنچ ڳئے میچ گراؤنڈ اچ۔ تہاݙے سامݨے ٹیماں پہلے ہی کھیݙدیاں کھڑن، اساں لیٹ تھی ڳئے ہیں تے ݙیہدے ہیں گیم۔ وݙی حیاتی۔ ساگر بھائی، تاڑی یار ماری کرو، داد ݙتی کرو یار پلیئریں کوں۔ اے ولا کھول تے کھیݙدن۔ ݙانگ دے نال کھڑے، تلے تار ننگی ہے کاکا۔ اے کالے کپڑے والا۔ دیکھو، ایندے تلے تار ننگی ہے۔ خچے لڳسی تے پتہ کینا لڳسی۔ اے ڈائنمو اے، جے تے بندہ مرے نہ، او تے نہیں چھڑیندی۔ ہاں، بجلی نہیں وے جو بند تھی ویسی۔ ٹھیک ہے۔ زور دے پلیئر ہن، کھیݙ پوون۔ زندہ باد۔ وݙی حیاتی۔ بابر شیر۔ عمران لیہ والا زندہ باد۔ اے جیڑھے دوست اتھوں میݙی ساؤنڈ والی گݙی دے اڳوں کھڑے ہن، اتھوں کے رستہ ݙیو چا۔ مہمان آ ڳئے، انہاں کوں اتھوں ٻلھیندن۔ اتھوں رستہ ݙے ݙیو۔ آہا۔ جیو۔ پلیئر ریڈی رہو بھائی، چوکس۔ بال تے توجہ کرو بھائی۔ کچالا صاحب، تاڑیاں سئیں، ہک دفعہ تاڑیاں مارو چا، جنہاں نے ایݙا وݙا میلہ بک کروا ݙتے۔ جناب ملک عمران کنو صاحب۔ تالیاں، تالیاں بھائی۔ جی، اساں ویلکم آہدے ہیں جناب رانا بشیر المدینہ سپر مارکیٹ، welcome آہدے ہیں۔ شاباش۔ کجھ نہیں آہدا، اندر تاڑی دے۔ سوہݨا ہتھ۔ سوہݨا پیر۔ محنت ہے بھائی۔ میچ پورا تھیسی۔ میچ دی ٹائم چس ہے فل ݙیندے پاسوں ماما آصف۔ اساں اپݨی گݙی دی چھت تے آ ڳئے، ساݙی راݨی۔ ݙیندے پاسوں گیم ایں ٹائم حشر وچ چلدی پئی ہے، حشر۔ ساݙے اڄ دے خصوصی مہمان۔ پنڈال خالی کر ݙیو بھائی جی۔ جناب کاشی تونسہ۔ دوبارہ لاوال۔ لیہ کلب تے کاشی کلب۔ جھڳی ہتھ تاں کھڑا کر چا۔ شاباش۔ پیل ݙے، پیل۔ پیل ݙے۔ جی وے استاد۔ شاباش کامی۔ مہر عمران کلب۔ او تل چھکری والا کتھاں ہے؟ ہے تل چھکری والا۔ شاباش، شاباش۔ آہا۔ کمال بھائی، نیٹ مین۔ اے جنگی ہے۔ شاباش۔ لے۔ لارا شاہ۔ شاباش بھائی، ݙوہیں ٹیماں۔ محنت، عمران لیہ، کاشی تونسہ، ٻہوں وݙیاں ٹیماں۔ شاباش۔ اے 4.5 لے لا، سُݨ گھنو اینوں۔ جی ہاں۔ نومی قصائی، جتھاں ہووے گیٹ تے پہنچ۔ مار اتار۔ کنوں۔ جتھاں ہووے پنڈا، اتھاں سونڈ آلی گݙی تے آوے۔ ملک راشد کنوں، توں وی جتھاں ہووے سونڈ آلی گݙی تے پہنچ۔ میرا جنگی کتھاں ہے؟ عبید کنوں، جتھاں ہووے سونڈ آلی گݙی تے پہنچ بھئی۔ 65 70 ہوسی، 72 70 ہے۔ جی ہاں۔ ساگر، اس سرائیکی ݙسا یار کتنی؟ 71 64۔ ہاں، ٹھیک۔ سب بھیݨ چنڳی ہے نا۔ اڄ فلاݨا بچے۔ یار میں۔ پچھے جا، کیا پکیا کٹے آلو۔ اچھا یار، ڳالھ سݨو میݙی۔ ہنی دی ماں ہے۔ جنگی۔ I like it. Right ہے بھائی، رائٹ ہے۔ گیا۔ 18,000 توں بندہ جیت کے بھڳا۔ بھائی تے ووٹ کیکوں پاتا ہے؟ مکی آہدے میں ووٹ پاوݨ ڳیا، صندوقڑی بھری لاتھی ہے۔ وچ پکا نہیں دی۔ وچ ݙیکھ لو، کما کے نہیں۔ جنگیا، ولے نہ اڄ۔ بھیݨ ٻیٹھی ہے، ول پاؤ ول۔ امی دی بھیݨ ٻیٹھی ہے، پاؤ ووٹ۔ بگا صندوق تے پھڑکے ڳئے جڑے ہتھ نال۔ کیا پیا کرنے وے؟ سویر the time مہر عمران نے کٹ کے 2 پوائنٹ گھن ادھر، ماشاءاللہ۔ گڈ۔ ساگر بھائی نمبر۔ کے جیڑھی ہتھی بچائی ہے؟ بھائی عمران لیہ، لیہ کلب، کیا ہی بات ہے تیری۔ منی۔ جنگی۔ یا لالو۔ رائٹ ہی، رائٹ ہی ہݨ۔ ہݨ سݨا ہوئے۔ جنگی۔ گݙا مار سٹے جنگی تاں ہے۔ نہ، نہ، کتھوں 83، 82۔ جنگی۔ سوہݨا منی بندے دا پتر بݨا ہے۔ دوستو، چاہ پیوݨ پئے ڳئے ہیں، چاہ پیتی سے۔ اڳلا جیڑھا ساݙے نال مکالا تھئے، او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ اڳوں ہی تھئے، پچھوں ہی تھئے۔ حالات ہن سے ساݙی شرطے والی گاڑی دا منڈو۔ استاد جی، کیا تھئے گݙی کوں؟ استاد جی، پتہ نہیں کیا تھئے۔ آصف جھری کیا کیتے؟ ماما، کیا تھئے؟ آصف بدیال۔ اے ماما بیرنگ ترٹ ڳئے نا۔ ماما بیرنگ ترٹ ڳئے ساݙی لاری دا۔ اے استاد ہوݨے، ویور ہوݨے، استاد ہوݨے ساکوں بل سݨوے بنا تین 5000 لڳسی۔ ساݙے کول ہے نہیں نا۔ حال ہے نا، ساݙے کول کائے نہیں، بݨا گھنے ول۔ چاچا جی نا۔ ہاں، او تاں چاہ دا مستری صاحب اپݨے کھاتے پلائی ہے۔ ہاں، اے آئے کھڑے سی اساں۔ جلال پور پیر۔ جلال پور پیر والے استاد دی دکان وݙی سی، مستری سعید بھائی یار۔ کام کیا جاتا ہے۔ ہاں۔ Motor work shop. دعا کرے پچھے اللہ سئیں ساکوں پیسے ݙیوے تاں مستری صاحب کوں ݙیوں۔ بندہ ہی مر ڳئے کدی اے۔ ویورز، میچ مک ڳئے، ساکوں تھی ڳئے سویر دی 9۔ اساں ہݨ ولے ویندے گھر دو، گݙی بݨوا گھدی سے۔ دوست احباب ادھی دنیا ݙیندے۔ ملک زبیر، ملک زبیر چن صاحب سئیں، سارے دوست، ساݙا بزرگ فرنٹ تے ٹھیا ٻیٹھے۔ سارے کتے پاڑے۔ اساں ہݨ سئیں گھر دو تیاری کیتی تے چڑھے ودے ہیں سئیں کراچی والی تے۔ انشاءاللہ کجھ ہی دیر بعد ملتان لہݨ والے ہیں۔ ملتان لہندے ہیں سئیں۔ تے انشاءاللہ ول نیکسٹ ولاگ وچ ملسوں دوستو۔ ٹھیک ہے ویورز، اللہ حافظ۔